اڄ وري شاعر رجب آزاد آ ان جي شاعري کڻي آيو آهيان. وري اچي ويو يار. يار تنگ ڪيو آ تون ته اسان کي. يار هاڻي ان جي شاعري آ ٻڌو ته سهي نه تان تان ڀلا بدذوق ماڻهو آهيو ڇا صفا. يار تون بور ماڻهو آ. هروڀرو يار تنگ يار ڪندو. ماڻهو ٻڌن ٿا ڏسن ٿا وڊيو بابا ڇا ٿو سمجهي هي شاعري به هلندي نه وڊيو به هلندي. بابا نه تنهنجي شاعري هلندي نه تنهنجي وڊيو هلندي. صحيح ٿو چئي بابا صحيح ٿو بابا هلي نه هلي مون کي وڊيو ٺاهڻي آ. زوري به ڪندي يعني. ها ڊيلي وڊيو ٺاهڻي آ ڀلي ماڻهو نه ڏسن. معنيٰ اسان روز گن پوائنٽ تي ويا آهيون. توهان کي روز ٻڌڻو آ. شاعري ٻڌڻي اٿو. مزاحيه شاعري آ. ٿورو کلو نه بابا ٿورو کلو به سهي. شاعري به ته آهي نه مزاحيه شاعري آ زبردست يار. يار هاڻي شاعر رجب آزاد آ نه الائي ڪير آ هرڀرو هاڻي تان چئو ٿا شاعر ڪنو هاڻي شاعري ته ڀلي آ نه يار. چئي ٿو حسن وارن جي سياست. حسن وارن جي. حسن وارن جي سياست. عنوان آ شاعريء جو. حسن وارن جي سياست. شاعر چئي ٿو ته سکي حسن وارن سياست ڇڏي آ. دلاسن ڏيڻ جي نه عادت ڇڏي آ. معنيٰ حسن وارا جيڪي جي دلاسا ڏيندا آهن ان جي لاء چئي ٿو ته سکي حسن وارن سياست ڇڏي آ دلاسن ڏيڻ جي نه عادت ڇڏي آ. ڏٽن سان ٿا کير واري کي ٽارين، ڏٽا ڏبا آهن نه جيڪي ڏٽا سمجهو ٿا نه جيڪو ڏٽو ڏبو آهي ائين ڏٽن سان ٿا کير واري کي ٽارين ڏئي سيڌي وارن کي به مت ڇڏي آ. واھ واھ سمجهه ۾ اچيو ٿي ڪا ڳالهه هرڀرو واھ واھ ٿا بس يار مزو اچيو ٿو نه مزو وٺو ٿورو شاعري مان. وري چئي ٿو ته اليڪشن لڙڻ لئه آ جو سهڻن سوچيو، اليڪشن وڙهڻ لئه آ جو سهڻن سوچيو، ڪري عاشقن ڦل حمايت ڇڏي آ. معنيٰ حسن وارن جيئن اليڪشن لڙڻ جو سوچيو ته عاشقن وري ڦل حمايت ڪري ڇڏي آ. چئي ٿو ته پڪي سيٽ حاصل ڪرڻ لئه حسينن، پڪي سيٽ، پڪي سيٽ حاصل ڪرڻ لئه حسينن، وڌائي تڏهن خوب چاهت ڇڏي آ. مان مان ڇا مان ڪئي آ ڇا شاعري ڄڻ. ڇا ٿيو اٿو هاڻي ڀلا مزو يار ڳالهه ته ٻڌو ويهو ته سهي ٿوري هاڻي آخري ٻه لائنيون يار آخري ٻه لائنيون ٿورو تان تان کي مزو نٿو اچي هاڻي مان ڇا اٿي ڪت ڪتاڙيون ڪيان يا تان کي يار ارشاد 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 جاگيراڻي آ بابا هي رجب آزاد جي شاعري آ چئي ٿو پڪي سيٽ حاصل ڪرڻ لاء حسينن وڌائي تڏهن خوب چاهت ڇڏي آ آخري ٻه لائنيون پوء ڀلي تان هليا وڃجو ٽڪيٽون ته انهن کي ڪنهن کان گهرجن سمجھ ۾ نه آئي ڳالهه لڳي ٿو ٽڪيٽون وري ڇا جون ٽڪيٽون جيڪي بابا ٿينديون آهن نه اليڪشن ۾ جيڪي ملنديون آهن اميدوارن کي پارٽي ٽڪيٽ جيڪي سڏبو آهي ٽڪيٽون ته انهن کي ڪنهن کان گهرجن محبت وڌائي جو طاقت ڇڏي آ محبت وڌائي جو طاقت ڇڏي محبت وڌائي ڇڏي باقاعدي سمجھ ۾ نه آيو ڳالهه سمجھ ۾ آئي بس چئون ٿا نيڪسٽ ڪروا دير دير ڳالهه نه وڻي توهان کي لڳي يار هوٽل چانهه پي وڃڻي آ الڳ بور چريا آئو ڇا هوٽلن تي وڃي ڪري وقت ضايع ڪندو وڊيو نه هلدي نه هلدي وڊيو ادا نه هلي مان ٺاهيندم يار ڪير آ سستو جون ايليا يار جلدي وڃو سستو جون ايليا ڪاڏهون آيو بابا مان يار شاعر مان نه آهيان مان صرف ٻڌايان ٿو ويهي شاعري ڪهڙو آيو شاعر شاعر رجب آزاد الائي ڪير آ اهو پاڻ ئي ماڻهو ڳوليندا ان کي بابا ان کي موڪليو جيڪو رجب آزاد کي سڃاڻو ڪو شاعر آ ٻي ٻي شاعري ڪا موڪلي ڪمينٽس ۾ تان پنهنجي شاعري موڪليو ڀلا اها پڙهون ڏسون معنيٰ وڃو ٿا بس يار بور ٿو ڪري ته ڇا يار بدذوقن جي ور چڙهي آئون صفا يار چوندا بس يار شاعرن صحيح چيو آ ته دنيا ته دلربا هئي پر وحشي ٽولن جي ور چڙهي آخري شاعري به ڪني آئي بس اٿ بابا ڪهڙا ماڻهو تان شاعري نٿي وڻي تان کي يار يار هاڻي شاعري نٿي وڻي ڇا ڪيون اسان يار بور سائين سڀ ٻڌا اسان هي مڙئي اسان هليا اٿ هلو مان به وڃان پيو ڇا ڪيان.